وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه. ما شاء الله سبحان الله. قال يا بشرى قال يا بشرى غلام وأسروه بضاعة. سبحان الله. والله عليم بما يعملون. ما شاء الله. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه. سبحان الله ما شاء الله. قال يا بشرى هذا غلام. سبحان الله. الله أكبر. قال يا بشرى هذا غلام والله عليم بما يعملون. ما شاء الله. الله أكبر. وشروه بثمن بخس دراهم معدودة. وشروه بثمن بخس دراهم معدودة. سبحان الله. وكانوا فيه من الزاهدين. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. الله أكبر. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. ما شاء الله سبحان الله. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان
صدق الله العظيم. माशाअल्लाह। कारी साहब ने बहुत ही अच्छे अंदाज में तिलावत कलाम अल्लाह पेश की है। हजरात सामाई, हमारा प्रोग्राम